مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ اگاں اردو میڈیا بلوچستان ءَ کوریج نہ داں، تیوگیں بلوچستان اردو میڈیا ءِ بائیکاٹ کنگ بیت۔ اردو میڈیا انڈیا ءِ یک چکے کوریج داں، بلے بلوچستان ءِ مہلوک ءَ کوریج نہ داں۔ نوں اردو میڈیا ءَ بلوچستان ءَ کوریج دئیگی انت۔ مولانا ہدایت الرحمان ءَ گوشتگ کہ 16 جنوری ءَ چارٹر آف ڈیمانڈ ءِ نبشتہی کولبند ہلاس بوتگ، بلے بلوچستان سرکار ءِ نیمگ ءَ ہچ وڑیں پیشرفت نہ بوتگ۔ بلوچستان سرکار ءَ مارا ماہے ءِ مہلت داتگ، ما سرکار ءِ گامگیج ءَ چہ دلجم نہ ایں۔ ما 1 مارچ ءَ وتی دوبر زہرشانی ءَ بندات کنیں۔ مولانا ہدایت الرحمان ءِ وش نیوز ءَ گوں گپ ءُ تران۔ سینیٹ ءِ چیئرمین صادق سنجرانی ءَ گوشتگ کہ من نیوٹرل آں، منا پنت ءُ نصیحت مکناں۔ آئی ءَ گوں یوسف رضا گیلانی ءَ گوشتگ کہ چیر ءَ شما وت ہراب کنگ ءَ ئے ءُ بہتام منا جنے۔ شما وتی نمبر ءَ پورا کت نہ کنے، پدا گوشیت کہ قصور چیئرمین ئیگ انت۔ پیسریگیں مزن وزیر ءُ سینیٹ ءِ اپوزیشن لیڈر یوسف رضا گیلانی ءَ گوشتگ کہ ما سینیٹ ءِ اپوزیشن لیڈر بوگ نہ لوٹاں، ما وتی دستکشی پارٹی ءَ دیم داتگ۔ سینیٹ ءِ چیئرمین سرکار سہولت کار جوڑ بوتگ۔ مارا ایجنڈا دئیگ بوتگ کہ آئی ءِ سرا نبشتہ نہ بوتگ کہ اسٹیٹ بینک بل پیش کنگ بیت۔ باید اسپیکر ءُ چیئرمین غیر جانبدار بہ باں۔ جے یو آئی ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ عمران خان ءِ سرکار ءِ در کنگ ءِ سرا فوج ءُ آمدگس ہترناک بوگ ءِ بیہار داتگاں۔ آئی ءَ فوج، عدلیہ ءُ جرنیل بیہار داتگاں۔ عمران خان ءِ سرکار ءَ مہلوک گران نیادی ءُ شد ءُ تن ءِ آماچ کتگ۔ عمران خان بگوشیت کہ آئی ءِ اقتدار ہلاس بی، آ چون ہترناک بی۔ چمن ءَ ہرچ وڑا رواں، زند ءُ مرگ اللہ ءِ دست ءَ انت۔ ڈپٹی کمشنر چمن ذمہ واری انت کہ منا تحفظ بداں۔ اسلام آباد ہائی کورٹ ءَ لاہور ءَ نون لیگ ءِ راہشون اسحاق ڈار ءِ لوگ ءِ نیلام کنگ ءِ اجازت داتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ اسحاق ڈار ءِ لوگ بانک تبسم ڈار ءِ نیمگ ءَ لوگ ءِ نیلامی ءِ درخواست رد کتگ ءُ تبسم ڈار ءَ درخواست ءَ گوشتگ کہ لوگ آئی ءِ ملکیت انت۔ اسحاق ڈار ءَ 1989 ءَ منا سوگات کتگ۔ کونسل آف پاکستان نیوز پیپرز ایڈیٹرز ءَ پاکستان میڈیا فریڈم رپورٹ 2021 ءَ شنگ۔ رپورٹ ءَ گوشگ بوتگ کہ صحافت ءِ آزادی ءِ جاورحال گوستگیں 2 سال ءَ گیشتر ہراب بوتگ ءُ اے دور ءَ سرکار ءِ ہمک 2 روچ ءَ پد میڈیا ءِ آزادی ءُ اظہار رائے ءِ آزادی ءِ سرا بندش گیش بوگ ءَ انت۔ سپریم کورٹ ءَ چہ پنجاب سرکار ءَ مزنیں ریلیفے رستگ۔ سپریم کورٹ ءِ نیمگ ءَ راوی اربن ڈیولپمنٹ پروجیکٹ کالعدم قرار۔ لاہور ہائی کورٹ ءَ فیصلہ معطل، پنجاب سرکار منصوبہ ءِ سرا کار ءِ برجاہ دارگ ءِ فرمان۔ بنشون ءِ ردا سپریم کورٹ ءَ فرمان داتگ ءُ گوشتگ کہ ہما زمینانی واہندانی زر دئیگ بوتگ ءُ آ زمینانی سرا کار برجاہ بوت کنت۔ بنجاہی سرکار ءَ چین، روس ءُ قازقستان ءَ چہ 5 ارب ڈالر وام زورگ ءِ فیصلہ۔ بنشون ءِ ردا چین ءَ چہ 3 ارب ڈالر، روس ءُ قازقستان ءَ چہ 2 ارب ڈالر وام رسگ ءِ گمان انت۔ زر مبادلہ ءِ امبار ءَ مہکم کنگ ءِ واستہ چین ءَ چہ 3 ارب ڈالر ءِ وام زورگ بیت۔ قازقستان ءُ روس ءَ چہ رسوکیں 2 ارب ڈالر ML1 ءِ سرا ہرچ ءُ درچ کنگ بنت۔ پاکستان تحریک انصاف ءِ فارن فنڈنگ کیس ءَ ہاسیں پیش رفت، اسٹیٹ بینک ءَ جمع ریکارڈ 3 سال ءُ 9 ماہ ءَ چیر اندر ایر کنگ ءِ سرا بندش ہلاس۔ ہالانی ردا الیکشن کمیشن ءِ پٹیشنر اکبر ایس بابر کیس ءِ ریکارڈ ءَ مروچی داں۔ اسکروٹنی کمیٹی رپورٹ ءَ گوں ہمگرنچی ریکارڈ ہشت والیومز حوالہ کنگ باں۔ مسلم لیگ نون ءِ صدر ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ میڈیا فریڈم رپورٹ استیں سرکار ءِ ہلاف ءَ فرد جرمے، چوشیں رپورٹس دیمترا ہم کاینت۔ نوں ملک ءَ GSP پلس اسٹیٹس نہ پش کپیت ءُ نہ کہ درملکی سرمایہ کاری کئیت۔ تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید احمد ءَ گوشتگ کہ مزن وزیر ءِ کابینہ ءَ ایمرجنسی ءُ صدارتی نظام ءِ گپ نہ بوتگ، لانگ مارچ ءُ ننداک ءَ ہچ نہ بیت، IMF ءِ گورا پہ وشی ءَ نہ شتگیں، IMF ءِ گورا روگ مجبوری انت۔ تیوگیں ملک ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ مثبت کیسانی شرح 11.5 درسد ریکارڈ۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ سبب ءَ 21 مردم بیران۔ کرونا وائرس ءِ 7048 نوکیں کیس رپورٹ بوتگ انت۔